Selamun Aleyküm arkadaşlar. Hoş olmadı şeylerden hareket mikne neyse rakamına bakın. Şöyle merhamet. Ya hareket mikne neyse rakamına bakın. 300 ruble narxı rakamı 3800 ruble. Şöyle merhamet var. Olar hocam hareket mikne neyse rakamına bakın. Kartlar Amerika'ya 300 ruble narxı rakamı 3800 ruble. خوشمند باشی شب بچه بودن جا تا بگی خوشمنده ترینکای تاجیکی مرمت حرکت میکنه شب بچه ها خوشمنده مرمت شیروی نه حرکت میکنه مرمت و جامعه نیسته رقم ها میگیره مرمت مرمت حرکت میکنه شیروی نه 300 روبل نرخ کرده پلیز بگیری 1800 روبله یه حرکت شیروی نه خوشمنده مرمت خوشمنده ترینکای تاجیکی حرکت میکنه شیروی نه مرمت خوشمنده 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله یه حرکت برابر جون مرمت خوشمنده ترینکای تاجیکی شرای در حرکت میکنه منویسیم خوشمنده مرمت شرای نه
یا حرکت شیرپلنگو 300 روبل نرخی رقم پلیز بگیریش 1800 روبله. شعرهای نرم روان برادر جون حرکت میکنه منویسیم. خوشمان باشیم و رمال برادر رو افیر نام سر داده افیر گرم میکنه 300 روبل نرخ کرده پلیز 1800 روبله. من همه شیر بچه ها حرکت میکنه شیرهای نرم آیت تو هفته خولیا افیر نام سر داده. حرکت میکنه شیرهای نرم رمال خوشمندم. یه حرکت برادر جون منویسیم. شعرهای نرم رمال خوشمندم و رمال 300 روبل نرخ کرده پلیز 1800 روبله. یه حرکت شعرهای نرم یه حرکت برادر جون مرمن خوشمند ترینکای توجیکی 300 روبل نرخی رقم پلیز 1800 روبله. خوشمند باشی مرمن شیر بچه نویز جو تبگی بازی را سر کنی. شعرهای نرم مرمن خوشمندم. شیر بچه ها حرکت میکنه خوشمنده ترینکای توجیکی مرمن 300 روبل نرخی رقم پلیز 1800 روبله. خوشمند باشی شیر بچه نویز جو تبگی یک تو هفته خوله برادر جون مرمن. شعرهای نرم رمال خوشمندم. یه حرکت چه میکنه منویسه رقم را میگیره. برادر جون حرکت میکنه شعرهای نرم
حرکت میکنه می نویسین 300 روبل نرخ کرده پریز بگیری 6800 روبله. شروع نری حرکت برادرها جون حرکت بکنه می نویسین رقم ها را میگیره 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. یک تو هفته خوده برادرها جون مرامه شعر بچه ها مرامت می نویسین. خوشمنده مرامت 5 نفره حرکت میکنه. یا حرکت چه شروع نه 300 روبل نرخ کرده پریز 1800 روبل افیر انا سردادیم شعر بچه ها مرامت میکنه می نویسین رقم را میگیریم. یا حرکت 5 نفره می نویسین. حرکت میکنه شروع نه خوشمنده می نویسین شروع نه 300 روبل نرخ کرده پریز 1800 روبله. یا حرکت میکنه می نویسین. یک تا هفته می نویسین شروع نه مرامه برادرها جون حرکت میکنه می نویسین رقم را میگیرین 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خوشمند باشین مرامت شروع نه یا حرکت شروع نه یا حرکت چه میکنه می نویسین. شعر بچه ها یک تا هفته خوله مرامت یا حرکت چه میکنین رقم 1 2 3 4 5 6 7 میگیرین کارتا را میکشین. خوشمنده 5 نفره حرکت میکنین. شعرهای نرم مرامت خوشمنده 1 2 3 4 5 6 7 همه رقم خودای خلوصیگه می نویسین.
سلام و علیکم سلام اکای بیروز خوش آمده. اکای زینالله رقم 5 رقم 7 اکای بیروز پلورم پرتفتن بگیریم شهر بچه ها. پلورم پرتفتن بگیریم 1 2 3 4 6 خالیه مرمد 1 2 3 4 6 7 نفره می نویسیم. شهرهای در مرمد 1 2 3 4 6 می نویسیم. برادرای جان یه حرکت پرتفتن باز بیا که معلوم شد. اومدگه که 600 روبل اومدگه ده 4 6 اکه نوراکی خش اومده اکه من ده 4 6 رقم 1 3 1 3 را می نویسیم. شروع نرم ده رقم دیگه اکه زینالله پول پرداکه رقم 1 3 را می نویسیم. 10 نفره مرم از شی بچه ها 10 نفره رقم 1 3 ده رقم دیگه رقم 1 3 را میگیریم کارتا را میکشیم. سه اکر بیروز یا رقم 1 اکر نوراکی پول پرتا اکر زینالله نوراکی آزمایشتن پرتا اکر زینالله رقم چند؟ رقم 5 رقم 1 5 خلیه مرمد 1 5 شهرهای هر 6 نفریم 1 5 می نویسیم. خوشماندا مرمد 6 نفریم شهرهای نه رقم 1 5 سه سال یا رقم 11 یا رقم 11 می نویسیم. شهرهای در رقم 1
یا رقم 8 نفره. خوشمنده ترینکه توجیکی مرمه. چرا نه؟ یه رقم یکم بنویسیم. ده نفره یه رقم یک خولی شروع نه. شروع نه یه حرکت میکنه برو جون. پارت گفتم اومده که یه رقم یک دا بنویسیم. شعر بچه ها 10 نفره. منم از خوشمندو. یه رقم یک. شعر بچه ها یه رقمه که دیگه رو برم دارو. اومده که زینولو. یه رقم یک برادرها جون 6 تا دیگه کده. شعر نر یه رقم یک 10 نفره. یه رقم یک 10 نفره. منم از شعرهای نر اما با این 10 نفره اگه کس نیستن خودش من نویسه بگیره برادرها کرتا را کشم. رقم یک که باز تگیر. که باز پول تا پرتا که کرتا را میکشم. مالا چی پنج گرفتیم؟ بچه 5 اخته یکی زینولو 5 اخته نول شدی. بچه فرد خفا 5 گرفتگی مرکه زینولو 300 اکم بسونه. خوشم اکای زنولو رقم 5 نولم اکای بیروز 7 3 نولم اکای نورکی 2 4 6 900 دوری اکای بود رقم 1 نولم کدام مزنه خوش شد. رقم 1 12 2 10 3 22 4 11 5 20 6
21 7 10 رقم سکه اگر بیروز اوشی چوام پافتورو می نرسیم o akase رقم 1 اگر محمدیو رقم 1 خولیه پافتور اگر نمک چند 2 4 6 پافتور پافتور 3 7 بود اگر بیروز میگریش کرد رقم 1 5 1 5 هم می نویسیم رقم 1 5 مرحبا اگر زین الله پافتوری بگی 1 5 اگر بستم 1 5 اگر گرفتم اگر اگر محمدی ها بعد پارتو بعد ای با فکرم اگر پافتور نباشه میگیریم ششتا بود اگر بیروز 3 و 7 1200 دوری اگر نوراکی 2 4 6 نولیم اگر باز 1 5 نولیم رقم 1 10 2 20 3 22 4 20 5 23 6 10 7 20 رقم 5 اگر osh çavakay boz. Partakam ona biyoya koymadım. Paftoro. Kay boz. Yak panç. Half pas. Half pas boşa rakam ise. رقم 7 هست بیا بارولا اکن نوراکی پفتوری شهره نه 2 4 6 7 نبنرسی شهره نه 2 4 6 پفتوره که نوراکی پلود آمدگیه آمده که اکنیم از او آمدگی که آمدیو رقم 7 خولیک بگیرم رقم 7 دوشه اکه محمدیو آزی اکه نوراکی پفتوری پفتور نباشه بگیرم اکه پولشا پرتفتگیه
رقم 7 اکای محمدیار بگیریم 246 پفتوره 246 پفتوره رقم 7 بگیریم 1800 پفتوره رقم 7 اکای محمدیار آگیر رقم 7 اکای محمدیار بگیر 1500 پفتوره اکای بیرو رقم 3 نصداری اکای نورکی 246 نصداری اکای باز رقم 1 5 1200 اکای محمدیار رقم 7 1200 الان میدان نوشو رقم 1 22 22 3 12 4 11 5 11 6 10 7 20 2 اکای نورکی آشی چوا شعرهای نرمه نویسیم مرمه پفتور اکای بیروزا 2 4 6 رقم 3 اکای باز پس میگه رقم 1 5 خولیه 1 5 اکای محمدیار مرمه برادرها 1 5 خولیه 5 7 اکای محمدیار یا رقم 1 یا رقم 1 رقم 1 هم نرسه شروع نه 10 نفره می نرسه یا رقم 1 شروع نه یک اکای شرف جان شما اکای شرف جان پول پارتو کارتارا میکشه یک یا بگیر اکای بیرو جان بعد های میگیرم دکم اکای شرف جان پول پارتو کم اکای شرف جان پول میپارته کارتارا میکشم شروع نه سه پارتو اکای بیرو رقم 3 600 اکای نورکی 246 1800 اکای محمدیار رقم 7 900 اکای شرابدو رقم 1 9 و علیکم سلام اکای استان جان خوش آمدید و علیکم سلام
رقم 1 11 2 20 3 33 4 11 5 10 6 20 7 11 رقم 3 اکای بیرو رقم 1 پاسرای اکای محمدی و پفتو رقم 1 اکای بابوشون خوش آمدی اکای بابوش خوش آمدی اکای بابوشون را بودیم نگاه کارتا دوری برم نگاه کارتا دوری برم چقدر اکای رو سندان نگاه کارتا دارم بابوش 300 پرتو بابوش باباش پول پرتا کارتا را کشم ششتر پرتا مقصد کارتا قبول داری مقصد کارتا قبول داری نه اینو خاله دارم مکان خوشم چند سه داری چند بشم میگی 1800 شو یک دیشیدی نه خود 900 بابا جان 600 این بهروز به یک دیشیدی 1100 شده اکای بیرو رقم 3 2 صدوری اکای نوراکی 2 4 6 9 صدوری اکای بوجو رقم 1 6 صدوری اکای محمدی رقم 7 5 3 صدوری رقم 1 کدام میزنه او شوه 20 رقم 2 21 3 21 4 22 5 10 6 21 و در آخر رقم 7 последний 20 رقم 4 و 22 ای اکای نوراکی اوشک جان شود پفتورم آرامم نالشتگی 5 گیر 7 پس اکا نالشتگی 7 گیری توش بدم 1500 پرتختگی جهت یاره خبیری کن کارتا را علیش که برد
تا بازینگران اگر کارتا را حلش نمیکنم اکم بازینگر رو بگم میکنم پختار یک اوکی میدونم 300 گوشت گرد نیستم رقم چند را گرفتی اکه محمدی ها روستم جون 7 بگیم 5 2 4 6 پرتا اکه پول پرتا اکه روستم اکه روستم پول پرتا همش پفتاره بخرز اکه محمدی ها اکه 5 گرفته اگه 7 اکه روستم شروع نه اکه روستم پول پرتا 300 نه 100 پرتا اکه بیرو رقم 3 هدو 80 داری اکه نوراکی 2 4 6 هدو 80 داری اکه بودو رقم 1 300 داری اکه محمدی رقم 5 0 اکه روستم رقم 7 600 داری اکه محمدی رو لیچ کشیم یک خود 3 تطوز براید درش مردم که فلان بشن هم میکشن صدا میزنم و شما رقم 1 10 2 20 3 12 4 10 5 22 6 22 7 20 رقم 5 6 برم 900 روبلی 900 برم منم 900 برم منم شروع نفره را گرم میکنه پرشه ها 5400 دیگریش شروع نار مرمت 13 نفره ورم 900 خوشمند نیستم یا مینوت جدار میکنم رقم 5 21 6 20 آشاتا رقم 5 5 6 اکای دوستان پفتار نمیشه شروع نه پفتار ننویسه شروع نه رقم بنویسه التماس 1 3 1 3 7 رقم 2 4 رقم 2 4
4 اکای محمد رقم ده اکای محمدی رو داخل میگیرم. اکای محمدی رو رقم ده را داخل میگیرم اگر روزی باشیم. اکای محمد پول پارتون. اکای محمد پول پارتون. شش همش را گرفتگان شیروی نم. آدمایی در که رقم نرسید بعد میگیریم شما. اکای محمد پول پارتو شیر بچه. یه مینوتی دیگه اجداد میکنم اومد نه اگه اجداد که بهروز دا میگیرم. اکای محمد پارت اکای 1800 بهروز. رقم 4 پاس اکای 30 سکونتی دیگه. 30 سکونتی دیگه اجداد میکنم تمام. رقم 4 همه نویسیم. رقم 4 همه نویسیم 1800 داشت. اکای محمدی رو داده. رقم 4 نه 900 پارت آلو خودش دامه گیریم. خودش دامه گیریم مارولارو جون به خفگری همه اکرم بازی آمده گه 900 پارت افتاده. اکای بهروز جون خودت 900 پارت افتاده اکم خالی شوا خودت دامه گیرم. دوی توقع یک دو سه چهار پنج شش هفت اکای نوراکی 1 2 3 900 دوری اکای محمدی رو 1 3 7 اکای نوراکی 1 3 7 900 دوری اکای محمدی رو رقمی 2 رقمی 2 1500 دوری اکای رستم رقمی 5 6 نولم اکای محمد رقمی 4 600 دوری کلا میزنه اشک جان شما. رقم 1 3 دام 2 10 3 22 4 20 5 20 6 10 7 22 رقم 1 و 3 دام کیه؟
Акай Нораки Ошичава. Пафтор Акай Момад. Пафтор Акай Рустам. Акай Рустам пул партов. Пафтор Акай Момад. Ё Пафтор Акай Нораки. Акай Момад пул Акай ки Момад мегӯям. Акай Рустамҷон пул партов. نگفتی کارتر علیش که کارتر علیش کدوم کرد سخان تنش کرد سمکم کارتر هم چکتا سر سمش بود hazır bir sat partaf Акай Муҳаммад рақами 4300 дорӣ, Акай Муҳаммадиё рақами 2200 дорӣ, Акай Нураки 137 дорӣ, Акай Рустам 56 дорӣ. гап нест Акай Муҳаммадиё гап нест рақами 1 21 рақами 2 21 рақами 3 21 рақами 4 12 рақами 5 10 рақами 6 11 рақами 7 10 рақами 1 2 3 вара шидага 900 рубли 900 вара марама рақами 4 5 6 7 менависе 900 вара рақами 4 5 6 7 вара 900 рубли марама черои на я ракача черои на менависем мегирем рақамуро картарам мекашем 4500 бигриш мешавад оларо агар ҳамаш пир шавад 4 5 6 7 менависем вара 900 рубли خۆشمان ئێستا یک دو سێدا میرم رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 31 رقمی 3 کیه؟ Акай Нураки я бори дига ошичавам рақами 6 Акай Муҳаммад 6 Акай Муҳаммад 1 3 5 Акай Нураки рақами 7 Акай Рустам Акай чӣ гап шуд ҳеҷ гап нашуд акам рақами 3 ба 31 гирифт рақами 3 ба 31 гирифт ҳичка барам надромад рақами 2 мегирем этами важнда ду пахтор Акай Муҳаммадиёро рақами 4 я рақами 4 шерои нар марамад я рақами 14 менависем чоргир Акай кидаги Муҳаммадиёрда
صدر بود میکردم آمد خیلی چند سن بودم که آمد اگر صدر بود میکردم کن نه آمد کاملی آمد اگر که خوش اکای محمدی رقم 24 داری اکای نوراکی 1 3 5 2 7 داری اکای رستم 5 7 9 آمد اگر که رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 یک قبچه 20 دیگه باور میکنه ایشم میگیرم نیشم میگیرم رقم 1 4 5 6 میکشم 1 4 5 6 1 4 5 6 میکشم 600 داشته میکنم نه تو رقم 6 اکی دا گفتم چی گفتم 5 7 بین $100 تی اکسی 5 نسگی دو 5 دوازن نه رقم 6 داینی بنویس نولش کنم نه مادر که ما هزار بلدور یکم یا رقم بیا آبشی چند داره اکه تا نواجنی اکه محمدی آبشی چند داره یا بگو اکه اکم 1 11 4 20 5 11 6 10 رقم 4 و 20 باشی چاهای تنه وجنه 1 3 5 اکه نوراکی ببره چه بخون دو 4 اکه تنه وجنه سختم سختم آقای گفته سه آبش پول شد گفته سه رقم 6 7 رقم 6 7 هم به نظر چند دارم 1600 داری که 1000 مقصد از ویگ دیش کردی 1800 خود سخن شروع کنیم 3400 آبش پول کرد رقم 6 شکر بیروز رقم 7 می نویسیم
نوراکی 135 رقمی 70 که نوراکی 2700 داره آبشی یا رقمی 7 یا رقمی 7 که برات زنده باشه قبل سرکر یا رقمی 7 می نویسیم که به روز 600 کم شهرانر یا رقمی 7 اکه به روز 7 اچخلی شهرانر مرمد یا رقمی 7 یا رقمی 7 شهرانر 12 نفره می نویسیم یا رقمی 7 حرکت میکنیم یا رقمی 7 می نویسیم شهرانر یا رقمی 7 8 نفره یا رقمی 7 خولیه شهرانر یا رقمی 7 7 که بیروزه اکه به روز 600 دوری اکه تنو بجنه اکه تنیواج نده و چو 800 دوری اکه نوراکی 135 1800 دوری سلام میزنم اوش شهرانر رقمی 1 20 رقمی 2 آشا و 13 رقمی 3 31 ده رقمی 4 20 ده رقمی 5 20 ده رقمی 6 21 ده رقمی 7 11 ده رقمی 2 و 3 تا 10 که کنوشبه اکه تنی وجنه هاشش چمان 7 رقمی 2 و 4 7 رقمی نوراکی رقمی 7 یا رقمی 7 هم می نویسیم شهرانر مرمد شهرانر یا رقمی 7 هم می نویسیم 7 اکه امید 300 روبل پارتا کم
سال من دانشگاه. اکای بیرو رقم 6 7 0 اکای ایت نواج نده و 4000 دوری اکای نوراکی 1 3 5 900 دوری اکای رقم 7 0 اکای بیروجان رقم 6 نول اکم. رقم 6 نولی. هفت تلنده یا خیلی گرفت. رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 20 رقم 5 3 دامن رقم 6 21 در آخر رقم 7 21 3 دامن هوش چهارشر بچه رقم 5 اکای نوراکی هفته اکای تنین وجنه 1 3 5 2 4 6 7 هم بنویسیم مرمد رقم میده 6 7 6 7 هم بنویسیم شروعی نه شروعی نه رقم 6 7 هم بنویسیم مرمد شعر بچه که اومده میگیم اکه اومد پول پارتا که 600 بود 600 من نمیشه اکای نواج نده و 400 دوری اکای نوراکی 1 3 5 800 دوری اکای 7 6 0 1 2 3 4 5 6 7 معلومه جون کدام میزنه و شکل جون شما هم مرده بوری رقم 1 21 2 22 3 10 4 12 5 20 6 10 7 10 رقم 2 و 22 شد شوند Kaj eta nevažne pavtova. A kaj boš naša šafte?
معمولا پول دارم 1020 رفت. Akarita nevada tău cior și așa dori akarita la că ea se bani, așa dori akarita pot la cam și așa și așa dori. رقم 11 رقم 12 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 4 و 5 4 و 5 900 ورمه خوشمانه سر و فکرم هر دشیدم بکشم که باست بود و یکم ورمه خیلی ورمه میدونم مکم رقم 4 22 5 10 رقم 4 آشت شوم ششم که باز اکه اینو رکی پفتاری زنده باشه که سلامت باشه که رقم 3 رقم 3 اکه ای تنی وجنی بگیرم و بکشم که ای تنی وجنی رقم 3 را بگیرم و بکشم میشکن استه برای اول اگر جیلانی باشه گیره کن ای تنی وجنی گیره کن Akarita nevada 10 4 se 5 500 dori akarita la că ea 5 600 dori akarita poți la cam și așa 9. حالا میزنم برادران جان خوشک جان شما خیلی اکه نوراکی 300 دارم 600 dori 300 داری اکه نوراکی 600 dori 300 نه گفت کو داری 300 آخه اکه رقم 11 300 گفت کو اکه 220 320 14 رقم 5 23 6 22 7 11 5 و 23 آش چواکه دو چهار هفتاد یک پنج رقمی 3 6 7 می نویسیم 3 6 7 مرم
سه شش هفته می نویسیم. سه شش هفت مرمه. شعر نو سه شش هفت مرمه. شعر نو سه شش هفته می نویسیم. شعر نو سه شش هفته می نویسیم. که نورا که چی میگه خدا دکن؟ شعر نو مرمه سه شش هفت. اکی نورا که امجده اکم. اکی اتنه وجد مقصد سخوان کرده سرکی 503 رقمی میزنیم. کابلان یا رقم خود دکه یا رقم اکی نوراکی بود رو بیم. رقم سه اکی کی و علیکم سلام اکی بسلام. اکی نوراکی یا رقم دیگه مرامت کنیم. میتونی وجه رقم سه 500 روبلیه. رقم شش اکی نوراکی. رقمی هفته میشون. قبل سرکرمه که تنواش نی. اکی تنیماش در دو سه چور. چور ازور دوری اکی نورکی یک پنج شش 600 دوری. کدام میزنه خوش شود. یک دو سه چهار پنج شش. سه چهار پنج شش یک. شش یک دو سه کتر خولیه. رقم یک. کدام میزنه خوش شود. 33 دو 10 3 22 4 10 5 21 6 10 دوونیم از روش چواکه هفتاد را که تنی باشنه هفتاد را که نورا که حالش هفتاد
رقم 7500 خوشمن باشم مرمم. اکای تنیوان داده 3 4 2 500 دوری اکای نوراکی 1 5 6 و دور 600 دوری 1 2 3 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 اکای کی اکای اتنی واجنی وارا مدروی 1300 وارا مدروی 2 3 وارا 2 3 وارا بوشا خیپم 100 روبلش تو بوری اکای 2 3 وارا میکشمش چی؟ نونش کنم رقم 1 2 3 6 1 2 3 6 تا میکشم 1 2 3 6 تا میرم اکای تنیوان داده رقم 2 3 دوری نوری اکای نوراکی 1 6 دوری تا دور 600 دوری کدام میزنه چورنی مزاروش شوند رقم 1 33 دل 16 تنک نمیشه 2 20 3 20 6 10 چورنی مزاروش شوند که نوراکی بیا که بگیریشم چورنی مزارا که نوراکی چورنی مزار نه نولیا که 100 روبل قرضوری بگه میشه چه خیلی که هم خیلی 10500 ویگریش بدی سو که دلشی 10600 دیگه 600 روبل گرفته اگر برادم خوشوی سو کنم رزرو سو بدارم اکم 2500 ویگریش بد 1300 یک هست پلوس 1300 500 میشه مینوس 600 4 1000 میشه آبش پولی خدا گفته سیاکا آبش پولی خدا باشه پلوس 1600 6100 دوری آبش پولی خدا شعرهای نرمه رمند خوشمن باشه بنویسیم شعرهای نرمه رمند بنویسیم ارگوزی 300 ارگوزی 300 بنویسیم رقم را میگیریم کارتا را میکشیم من رمند همه رقم خوده شه بچه 300 روبلی اکا
اکای یوش 300 روبلی. شعرهای نرم رمند یک تو هفته خویه یک تو هفته می نویسیم شعرهای نرم رمند 300 روبل نرخ کرده پریز بیگریش 1800 روبله مرمت می نویسیم شعرهای نرم شعرهای نرم حرکت میکنیم می نویسیم 300 روبل نرخ یا رقم پریز 1800 روبله شعرهای نرم یا حرکت شعرهای نرم رمند می نویسیم رقم را می گیریم خوشمنده ترینکه توجیکی مرامه شعرهای نری حرکت چه برادارو مرامه یا حرکت چه شعرهای نرم یا حرکت شعرهای نرم میکنیم می نویسیم رقم را می گیریم خوشمند و مرمت حرکت میکنیم می نویسیم رقم را می گیریم شعرهای نرم یا حرکت چه شعرهای نرم رمند
حرکت میکنه شعرهای نه. خوشمندم نایسین رقم را میگیریم. شعرهای نه 300 روبل نرخی رقم پریز ویگریش 1800 روبله. یه حرکت شعرهای نه. علاوه حرکت میکنه منویسن 300 روبل نرخ کرتا پریز 1800 روبله. مرحمت یه حرکت شعر بچه حرکت میکنه منویسن برادر و مرحمت خوشمند باشه منویسن رقم را میگیره. شعرهای مرحمت 300 روبل نرخی کرتا پریز ویگریش 1800 روبله. خوشمندا مرحمت 300 روبل نرخی کرتا پریز ویگریش 1800 روبله. شعرهای نر یه حرکت 5 نفره. یه حرکت شعرهای نر. شعر بچه حرکت میکنه منویسن خوشمندا ترینکه توجیکی. یه حرکت چه میکنه شعرهای نه. منویسن رقم او را میگیره 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. یه حرکت برای جو منویسن شعرهای نه. یه حرکت میکنه ما یک تافت خوده شعرهای نه. برادرها جون مرحمت 300 روبل نرخی رقم پریز 1800 روبل حرکت میکنه منویسن رقم را میگیریم. خوشمندای ترینکه توجیکی.
شربچو مرمه چروی نه یه حرکچه حرکت میکنیم این ایسیم رو 300 روبل نرخی کرده پریز 1800 روبله سه بگیر که گرد نیستن سه اکر بیروز حرکت میکنه شروع نه 1 2 4 5 6 7 می نویسیم رقم 1 2 4 5 6 7 می نویسیم مرمت شروع نه 300 روبل نرخی رقم پریز 1800 روبله دو چهار که محمد خوش اومده رقم 1 5 6 7 می نویسیم مرمت 1 5 6 7 شروع نر 1 5 6 7 می نویسیم بگیریم کرتر هم بکشیم شروع نر یه حرکت شر بچه ها 300 روبل نرخی کرده پلیز 1800 روبل حرکت میکنه شر بلنگو رقم 1 5 6 7 می نویسیم شروع نر 1 5 6 7 6 نفره می نویسیم 6 نفره 1 5 6 7 خوشمن باشه مرمت شروع نر 5 نفره حرکت میکنه شروع نر یه حرکت چه میکنه می نویسه رقم رو میگیره 1 5 6 7 مرمت شروع نر می نویسه خوشمنده یه حرکت چه رقم 1 5 6 7 شروع نر یه حرکت میکنه می نویسیم رقم رو میگیریم کرتر هم میکشیم
خوشمند و 7 نفره می نویسیم. 7 نفره یه حرکت بکنیم. 7 نفره یه رقمی را بگیریم. این رسمونا در رقمی را رقمی 1 5 6 7 می نویسیم. مار آمد 1 5 6 7. خوشمند و 6 نفره حرکت میکنیم. یه حرکت چه میکنیم می نویسیم. 1 5 6 7 میگیریم. مرحمت شعرهای نرم می نویسیم. شعر بچه ها حرکت میکنیم. 1 5 6 7 میگیریم. کرتن میکشیم. 300 روبل نرخی رقم. پریز بگیریش 1800 روبله. مرحمت برادرای جون حرکت میکنیم. برادرها 4 رقم دیگه در می نویسیم. 1 5 6 7. خوشمند باشه مرحمت. شعرهای نرم 4 رقم دیگه 1 5 6 7 در می نویسیم. مرحمت شعرهای نرم 300 روبل نرخی رقم. پریز 1800 روبله. حرکت میکنه می نویسیم. شعرهای نرم 1 5 6 7 میگیریم. کرتر میکشیم. خوشمندای حرکت. حرکت میکنیم برادرها جون مرحمت. رقم 1 5 6 7 می نویسیم. شعر نری حرکت 1 5 6 7. مرحمت خوشمندو 300 روبل نرخی رقم. پریز 1800 روبل. برادرها جون 6 نفره می نویسیم. حرکت میکنه شعرهای نرم مرحمت. رقم 1 5 6 7 برادرای حرکت می نویسیم. چهار رقم دیگه در شعرهای نرم 1 5 6 7.
خوشمانده ترینکای توجیکی مرامه 300 روبل نرخی رقم پریز 1800 روبلی 1.5-6 هفته میگیریم کارتا را میکشیم شروع ندیه حرکت شد 1.5-6 7 یه حرکت شروع نه 1.5-6 هفته می نویسیم یه حرکت 1.5-6 هفته می نویسیم خوشمندو 300 روبل نرخی رقم پریز 1800 روبلی حرکت میکنیم 1.5-6 هفته میگیریم کارتا را میکشیم شروع برآمد 1.5-6 7 خوشمند باشه برآمد شروع در 300 روبل نرخی رقم پریز 1800 روبلی حرکت میکنه شروع نه می نویسیم رقم را میگیریم 5 نفر برآمد 4 رقم دیگه برادرای جون 1.5-6 7 یه حرکت شروع نه سلام علیکم و علیکم سلام اکر یوسف خوش آمدی اکر من شروع نر 1.5-6 هفته می نویسیم یه حرکت میکنیم 1.5-6 7 خوشمندای ترینکای توجیکی مرامه 6 نفریم 1.5-6 هفته می نویسیم 7 گیر اکر بیروز ده 7 گیر اکر بیروز جان 300 روبل دیگه پارتا رقم 1.5-6 می نویسیم 300 روبلی اکر شوکت و علیکم سلام اکر شیرمان شو سلام و علیکم سلام اکر شروع نر 1.5-6 می نویسیم خوشمندای حرکت 1.5-6 3 رقم دیگه
مرمل 156 شروع نرخ 300 روبل نرخ کارتا پریز ویگریش 1800 روبله مرمل 156 خوشمند و 3 رقم دیگه دم نویسیم. برادر جون مرمل یه حرکت 6 نفریم 156 خلیه 6 نفریم 156 نام نویسیم. خوشمند و مرمل 156 6 نفریم شیروی نرد یه رقمی بگیره میرسم اونا. شروع نرد یه حرکت چه یه حرکت برادرها جون 156 هم نویسیم. سه رقم دیگه در شیروی نه یه حرکت چه شیروی نه مرمل 156 حرکت بکنه یه حرکت 6 نفریم شیروی نه شیروی نه مرمل 6 نفریم 156 هم می نویسیم. خوشمند و مرمل یه حرکت چه شیروی نر 156 هم می نویسیم.
سه رقم دیگه برادر و جون برام. یا رکچه شروع نه. خوشما باشه مرم از شروع نه را حرکت میکنیم. شروع نه مرم خوشمندو. 1 5 6 هم نرسیم. 1 5 6. شروع نرمه آمد. 1 5 6 هم نرسیم. سه رقم دیگه شیر بچو 300 روبل نرخی رقم پریز از 800 روبلی. خوشمند باشیم مرمد برادرم منویسیم. یا حرکت شروع نه. شروع نرمه آمد. 1 5 6 حرکت میکنه. شروع نر 300 روبل نرخی کرده پریز از 800 روبلی. شروع نر 1 5 6 هم نرسیم. سه رقمه که دیگر هم میگیرین کرتر هم میکشین. شروع نر مرحمت خوشمندوی ترینکه توجی که یه حرکت چه برادر رو جون منویسیم. خوشمند باشی مرحمت بنویس رقم تا بگی شعری نه. شروع نر 1 5 6 هم نویسیم. 1 5 6 شروع نر سه رقم دیگه هم منویسیم. 1 5 یکم آمدی که شما ده یکم آمدی. یه رقم 6 یه رقم 6 برادر رو حرکت میکنه. یه رقم 6 یه رقم 6 شیر بچه ها.
یه رقمک 6 هم میگیریم کارتر هم میکشیم. شش اکه شیروانشو که شیروانشو پول کارتا که محمدی پول پارتو کارتر هم میکشیم. محمدی 600 پارتو. اکه شیروانشو پول پارتو کارتر کشه. که شیروانشو کم ترخ شو خوبی هم کارتر و چک داد. که شیروانشو اختش دادورم که کی کنم؟ اکه شیروانشو یه مینوتی دیگه اجازت میکنم. آمد نه آمد اکه پستش میکنم. شیروانشو 600 آمد. میذاشم که آمد اگه اکه شیروانشو اکای بیروت 3 و 7 نورم اکای محمد 2 و 4 نورم اکای محمدی رقم 1 5 نورم اکای شیروانشو رقم 6 300 یک دو سه چهار پنج شش هفت. کدام میزنی خوش چمن. رقم 1 11. رقم 2 21 3 22 4 20 5 30 6 31 7 31. رقم 6 7 که رقم 6 اکه شیروانشو رقم 7 اکه بیروت وارم 900 روبلی. که محمدی وارم مدرو شعرهای نرمه نویسه. ندروی دردش میکشیم. 31 31 سپس قبل سرکم
شش هفت شش هفت شش هفت. رقم 6 10. رقم 7 11. رقم 7 و 11 آش چوکه. بازی نوبتی مرمه 3 و فکه بیروز. رقم 6 اکه شرموشو 3 و فکه بیروز 1 5 اکه محمدی. رقم 2 و 4 می نویسیم. اس یکم بلید 2 و 4 است اکه خلو 2 و 4 که محمدی پول پرتا کرد. 2 و 4 اکه خلو که خلو که تاکه محمدی پول پرتا. که محمدی 600 پرتا. اکه خلو خودت مونده اکه. که خلو پرتا که. که خلو فختش داره وکه. ششصد پرتا. اکه بیروز 3 و 1900 داری. اکه محمدی 1 5 نولیم. اکه شرموشو رقم 6 نولیم. اکه خلو رقم 2 و 4 نولیم. قدم بزنه آشنا. یک 2 3 4 5 6 7 3 4 5 6 7. رقم 1 20 2 10 3 22 4 20 5 22 6 11 7 21. رقم 3 و 5 وره 900 وره خوشمند مرمه. رقم 3 و 5 ورش برادران جان مرمه 900 وره که خلوف مدره وره. برادران جان مرمه وره 900 خوش من نباشه بکشم.
بکش منم قبل سکه خود کی بیروز رقم 3 22 رقم 5 10 آشات رقم 3 3 و فکر بیروز رقم 4 که خواب 300 رقم 1 2 5 6 شعر نرم آمد 1 2 5 6 که شروانشا بیا که پلو دومدگه شعر نر 1 2 5 6 ها می نویسه شعر نر آمد 1 2 5 6 شروانشا 600 رقم 6 که شروانشا 1 2 5 شعر نر آمد 1 2 5 ها می نویسه قبل سرکه شروانشا گرفتم رقم 1 2 5 شعر نر آمد 3 رقم دیگه 1 2 5 ها می نویسه واقعا دنیا برمینه 300 یکم شعر نر آمد 1 2 5 و علیکم سلام اکای ظریف خوش اومده اکا بازی 300 بازی 300 اکا اکا محمدی 2 و 5 یه رقم 1 موندگه
یا رقم یک. که محمدی پول میپرده یا رقم یک. شعر بچه ها یا رقم یک هم می نویسیم. شش سال شعران در یه رقم یک برابر. یا حرکت شعران در یه رقم یک. یا که شعر شاتا گرفتم. اکای بیروز 3 و 7 2 4 سادوری اکای محمدی 2 و 5 نولیم اکای شیرمونشو رقم 6 1 نولیم اکای خلو رقم 4 نولیم کلام میزنم اشا شعر بچه ها. رقم یک 20 2 13 3 22 4 20 5 10 6 22 بدای 7 22 بدای برای زود بدای نکن و شکی جان و چوکه محمدی هفتاد رکه محمدی 2 و 5 73 و 7 رقم 1 4 6 رکه شیروانشاه 70 شعرهای نری 1 4 6 هم بنویسیم. شعرهای نری 1 4 6 بنویسیم. مرحبا 1 4 6 برادرها و رکنه که یک 4 6 هم میگیریم یا حرکت شعرهای در 7 نفرین 1 4 6 خولیای
شعر هنر 1 4 6 هم بنویسیم. شعر هنر مرمم 1 4 6 خواهشمندم مرمد 1 4 6 هم بنویسیم. شعر هنر 1 4 6 هم بنویسیم. مرمد شعر هنر مرمد 1 4 6 بنویسیم. خواهشمندم مرمد یه حرکت 1 4 6 شعر بچه ها مرمد 1 4 6 هم بنویسیم. شعر هنر 1 4 6 هم بنویسیم. مرمد شعر هنر مرمد 1 4 6 1 4 6 هم بنویسیم. شعر هنر مرمد برادرای حرکت اگه رقم 1 4 6 هم بگیم خاطر هم بشیم و این کدن رقم بود نمیشه یه حرکت کنیم می نشید رقم 1 4 6 ده شعر هنر مرمد 1 4 6
خوشمانده مرا. یا رکچه یک چور شش. یا بود یا میذاشم در مشق میکشم خیلی پرستم خوش کمیسیم یک چهار شش هم این هستیم مرا. شهرهای نار یک چهار شش. یا حرکت یک چهار شش هم این هستیم. یک چهار که محمد 97. یا رقم شش هم این هستیم. شش که ظریف گفت که ظریف پول پارتو. اکای ظریف کده اکای محمد پول پارتو. اکای ظریف اکای محمد پول پارتو. ظریف یک نویس اکای محمد آمده یک چون. اکای ظریف 600 پارتو. اکای محمد 600. اکای بیروز 3 و 7 حضور 80 اکای محمدی 2 5 حضور 200 اکای محمد 1 4 9 اکای ظریف و رقم 6 300 آمد اگر اکای ظریف رقم 1 کدام بزنه و شود 21 2 21 3 10 4 22 5 20 6 11 7 10 رقم 4 اکای محمد 97 باشید شود. پفتارا می نویسیم همه پفتارای اکای محمد 97 پفتار اکای محمدی پفتار ظریف پفتار اکای بیروز خودت مونده اکای بیروز هفت پس رقمی 7 اکو می نویسیم رقمی 7 هم می نویسیم شروع نه بکن رقمی 7 یا رقمی 7 خولیه برادارم جون من بازی شتابی زدشکه نشو شیر بچه ها بازی شتابی زدشکه نشو یا رقمی 6 یا رقمی 7 6 بستم رقمی 7 پس شروع نه یا رقمی 7 هم می نویسیم
یا رقمی هفته می نویسیم. یا رقمی هفت. رقمی هفته می نویسیم. برادرای جون یک کاره میکنیم همین بازی زدشکن نشود. چی گفته؟ یا رقمی هفتی دیگه مدرگه میگیریمش دلشی بازی را نمیکشونیم. مقصد بیستا زدشکش نکنه که بازی به معنی میشه. یا رقمی هفته میگیریم دلشی کرتر را میکشیم کردام میزنه اشکی جون شرابه. شعرهای در یا رقمی هفته می نویسیم. بگیری شکر بیروز دبا بگیره. شکر بیروز دبا بگیرش. بگیری شکر. این نارت بینم اکای من. نارت بینم. اکای بیروز 3 و 7 هزار صد داری اکای محمدی 2 و 5 600 داری اکای محمد 1 و 4 1200 داری اکای ضریب و رقم 6 نوله. کدامت میزنی اوشی چما. 1 2 3 4 5 6 7. رقم 1 فایده نکرد 12 2 21 3 20 4 20 5 20 چی گفته میشه چیش 6 22 7 20 رقم 6 بگیری شا گرفت که کی؟ اکای ظریف نو بودن اکای ظریف اوشی چوا همه پفتور میکشیمش برام ایساری لایک بخواب لایک خواهد مردا پفتور اکای محمدی پفتور رو می نرسین 3 و 7 پس 3 و 7 دا می نرسیم 1200 دارم 1200 داری واتساپ دارنش پول تامه پردم شهرهای نه رقم 3 و 7 پس نرمت 10 نفره شهرهای نه مرمت 3 و 7 می نرسیم اکی محمد 97 پفتوری اکی ظریف اکی عدل 3 و 7 پول پارت اکی عدل و علیکم سلام اکی برادارو اکی محمد 97 گیجو شده شروع نه که ظریف گیجو شده که ظریف رقم 7 ای بچه هم بگی 1800 داری اکی ظریف واتساپ دانش پول تا پردم یا رقمی 7 اکی عدل پول پردم یا رقمی 7 شهرهای نر هفته می نویسیم یا رقمی 7 سلام
شش خودی برادر مرا. رقم 6. اومدگه که اودی یا رقم 6 هم نویسیم. یا رقم 6. تجربه 6. اگر ویلو جان یا رقم 6 بود اگر فیروزش گرفت کم اگر نه با جان میدیم 600 روبل چه اگر فیروزش پول پرتا کرد 3 و 7 من نیست 3 و 7 اختر کرد اگر اودیل جان 3 و 7 اختر کرد اگر فیروزش پول پرتا رقم 6 داد اگر فیروز جان پول پرتا گل نیست اگر فیروز آوازی براول با خود نه که مواد بگو کن تا سری آز نبیه که معلو جا رقم پره که اینجا که فیروز هم 300 اومد اومد اگر محمدی 2 و 5 داره اگر محمد 19 یک چول 600 داره اگر اودی 3 و 7 400 داره اگر فیروز رقم 6 داره قدم میزنه آشارا رقم 1 22 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 دلار محمد اکا آشوا پفتورو اکای محمد پفتور اکای اودیل پفتور برادر جون هم پفتور اکام تا شوست دی نوشن پفتور اکای اودیل 3 و 7 اکای محمد اکای محمد پفتوری
رقم 2 رقم 2 4 2 5 6 خالیه. برادران 2 5 6 بنویسیم که محمد جان ما پفتار باشه که ما پفتار بنویسه که ما شعر هنر برآمد 1 2 4 5 6 می نویسیم. شعر هنر برآمد برادر جون. شعر هنر برآمد 1 2 4 5 6 می نویسیم. شعر هنر برآمد 1 2 4 5 6 می نویسیم. شعر هنر برآمد 1 2 4 5 6 شعر هنر برآمد 1 2 4 5 6 می نویسیم. برادر جون برآمد 1 2 4 5 6 می نویسیم. دو چارکه خوشه دو چارکه خوشه دکه خوشه پول پرتاب رقم 1 5 6 5 6 که محمد 97 رقم 1 میمونه. رقم 1 اکی در گیریم یا اوگادت میکنیم شعرهای نه یا رقم 1 در بنویسیم میگیریم که ترم میکشیم.
هیچ یکی ایتا نوشنا و علیکم سلام سلام علیکم آمد رقم یک خوله ارکشته رقم یک میگو کده کی میگیرم یا رقم یک ایتا نوشنا که خوشه 1800 آمدگه که خوشه 1800 آمدگه شو که دو کانال داریم یک کانال داریم کاکا یک کانال دا میشنیم برگمان میکنیم هم یک کانال هم تمام شهرهای نری رقم یک اگر ما آمدگی رفتیم موزی در روز میکشه که خد چوکنم اکای خوشه 24,200 داری اکای عادل 37,800 داری اکای محمد 95,600 یکی مدل داری کدام بزنم خوش شما رقم یک 11 2 10 3 20 4 20 5 22 6 20 7 22 رقم 5 6 22 22 مرمت برم 57 22 22 شهرهای نه رقم 57 خوشمندی بر هسته اگر خوب شد ورم ادروی 4 ورقه خوشه خوشمند است ورق دلچی ما فکر ما خوشمند نیست رقم 4 5 7 میرم کدام میزنی آش شوند اکای خوشه رقم 4,300 داری اکای عادل رقم 7,800 داری اکای ما رقم 5,800 یکی مدل داری 6 7 8 9 10 11 12 رقم 4 21 بوده رقم 5 12 بوده رقم 7 20 بوده رقم 4 آش چوار 2400 شعرهای نرمه نویسین رقم را میگیریم 5 6 اکای محمد
دو چهار اکای خوشه اکای عادل می نویسم اکای عادل اکای عادل شعرهای نه رقم یک خالی مرمت میکنه عروضلارای جان حرکت میکنه رقم 3 اکای خوشه پفتار 3 وقت میگه اکای نه آمده اکای رقم 1 بگیرم و اکای خوشه با جای رقم 3 رقم 1 بگیرم نه که باشه گرد نیست اکد در زورا نه و خاکم اومد امجد میکنم نه اومد اکای ایتا نباش نه رقم 1 گیرم اکای ایتا نباش نه رقم 1 بگیرم اومدگی در زور رقم 1 اکای ایتا نباش نه بگیر اکای خوشه 2 4 2 صد داری اکای عادل 3 و 7 صد داری اکای محمد 5 6 900 داری اکای اتنیواج رقم 1 عدو صد داری کدا میزنه و شما رقم 1 22 2 10 3 20 4 10 5 10 6 22 7 21 رقم 1 6 1 6 وارن سادی مرامه 1 6 900 برادران خوشمند مرامه اکای محمد کتی اکای ایتا نباجنه ایتا نباجنه وارا خوشمند است شروع نه اکای عادل اکای خوشه اکای وارا مرامه خوشمندی وارا نیست شروع نه 3 وارا اکای خوشه اکای عادل وارا مدروی عادل بفکر نمیدونم رقم 1 3 6 میدم که عادل مدروی برام چی؟ 1 3 6 1 3 6 میدم اکای خوشه 3 عدو والی 1200 داری اکای
محمد رقمی 6,700 داری اکای اتنی واجنا رقمی 2,700 داری رقم 1 10 3 20 6 20 رقم 3 و 6 3 و 6 1200 برم 1200 برم مرمه شروع نه 1200 برم چهار برا که تنی وجنه که تنی وجنه 4 برا 3 4 6 میدم دو برا که خوشه 1200 چند برا 1700 برا 400 خوش شده؟ مالش خوشه اکای بوچه رقم 3 داری اکای دو برابر دواری نولی اکای اتنی واجنا رقم 4,500 داری اکای محمد رقم 6,700 داری 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 خطای خالی رقم 2 20 3 12 4 10 6 22 6 که اکای محمد اکای محمد اوشکی جان شود 4000 که محمد نوادف اوشک شود 4000 می نویسیم بازی نوبتی دو چور اکای اتنی وجنه اکای اتنی وجنه 100 روبلی دیگه می پرتایی رقم 2 4 اوکی بکش میکنم 1 3 5 6 7 می نویسیم 5 6 7 5 6 7 مرمت 5 6 7 شراینا 5 6 7 می نویسیم سلام 3000 اومد که 3000 اومد تا 1700 شد آره تا می‌داشتم 500 بود شش هفت یکم یه گب نیست یکم باشه یکم یه رقم 5 اکای بیروز پول پرداخت
یا رقم پنجم نویسیم. یا رقم پنج. یا رقم پنجم نویسیم. یا رقم پنجم نویسیم. یا رقم پنجم نویسیم. دیجوری یا رقم پنجم نویسیم. آمدنگی اکر بیرون. یا رقم پنجم. یا رقم پنج. برادرای جون یا رقم پنجم. میگیریم کارتا را میکشم. شعرهای نالی رقم پنجم نویسیم. برادرای جون مرحمت. گیره بس روزی خونیدن شبکه که در تمیزش ندارم. یک دو سه چهار پنج شش هفت Bakayım denemeyle 5 4 2 8 doğru bakayım muhan avda bakse 4 8 doğru bakayım beru 6 7 0 کدام میزنه اشک جان شنوارم جان. رقم یک 21 رقم 2 20 رقم 3 21 4 12 5 11 6 20 7 31 7 و 31 گوش چواکه. هفتاد و چهار هفتاد شش هفتم بودیم. رقم یک سه پنج چهار پنج گیر چهار پنج گیره دو پس کرد. اوکی ایتا نمایش نکن چهار پنج گیر شد
دو سه که رستم یا رقم یک اکه رستم پول پاتو رقم یک همه نویسیم شیرانر یا رقم یک مرا چراینا اکه رستم پول پاتو یا رقم یک که رستم از اون قصه پرد از اون قصه رستم شیرای نر مرم برادر جون یا حرکت چمکنه می نرسین رقم او را میگیریم برادر جون حرکت میکنم نشست من برادرای جون یه حرکت رقم میدم برادرها 6 نفره رقم یک تا 6 تیم یا رقم که رقم یک هم بگیریم خارتر هم کشه یا رقم که برادرها رقم یک هم بگیریم خارتر هم کشه رقم یک اکه محمد نمانده رفت اکایت نواج من 4 2000 دوری اکای محمد نمانده رقم یک 4000 دوری اکای بیروز رقم 67200 دوری اکای رستم 32 600 دوری کدوم مینا باشنو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 رقم یک 20 پس 2 21 3 22 14 5 20 6 11 7 22 رقم 3 و 7 بره 3 و 7
اکای اتنه واجنا بارا مرحمت بکر اکای محمد بارا بروی مرحمت بکر کن چول بارا که اتنه واجنا دو پس قبل سکه رستم قبل سکه من خوشمان استن همین دو چهار هفت دو سه هفت میشه سه چهار هفت آخه سه چهار هفته میکشه کدام بزنم 2400 آشالا سه چهار هفت سه چهار هفت خوندشه خب رقم برن رقم بشان رقم شجوع رقم هفت رقم که بهتور هزار بشان بزن همین دستو بهتور شده اکای اتنه وزن 4 درو و 3 و 7 دوری هزار شد دوری اکای بیرون رقم 7 برای یک 200 دوری اکای بشتم رقم 3 برای 600 دوری کدام میزنم 2400 اشتباه رقم 3 21 رقم 4 20 5 10 اکای بستم آش چوان درسته اکای بستم 4 کنه اکای نواجنه اکای بستم شهر روشن روشن اکای بهروز پس برتر دنهش هزار چند دوله؟ هزار سال دوله رقم 167 مرحمت 67 اکای محمد یا رقم 1 یا رقم 1 یا رقم 1 رقم 1 خودش من داشته باشه نمیسه یا دستگیری 1 اکای کی دقیقه اکای بستم هزار سر بودن پرد
Акай Рустам як 200 дори, акай Мухан 96 дори, акай Танимаш на 4 дори. Акай میدونه اوکی. یک دو سه چهار پنج شش هفت رقم یک 20 دو 22 سه 20 چهار 20 پنج 20 شش 12 7 10 رقم 2 و 22 اگر رستم مشت شود فاکتورا که تنویجن که تنویجن 100 روبل پرداخت повтор кшам. Явно сама повтор. اگر مردک بوری هم 100 روبل ما بخشیدم چی گفتی اگر تنویجن مردک بوری هم 100 روبل بخشیدم روزی اگر هم خود دستگیری بکنی اگر نخون یا دستگیری نکنی خوشه акай Рустам як 230 дори, акай Мухан 96 дори, акай Танимаш на 4 کدام میزنه آشوا رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم برادرای جون 4 6 بره شد اکی رستم بره بدروی یگان رقم بره بدرو رقم کارترم کشم 3 بره اکی رستم بگی کارترم میکشم 3 4 6 میکشم خوشمندم نداریم نداریم 3 4 6 3 4 6 کدام میزنه آشوا خاموشه акай Рустам 52 дори, акай Мухан 96 дори, акай Танимаш на 4 дори. چرا بودم رقم 3 3 کرول بودم رقم 4 20 بوده رقم 6 21 بوده 3 کرول شد اکی که 3 اکی رستم خوش شود
یک بسیار که دوستان گرد سرکه سلامتی تمیم بکن مپس گرد سرکه شعر نرمه نویسه 45 کنم رقم 67 2400 رقم 67 هم نویسه برادرها رقم 6 هفته می نویسیم. که نوراکی 67 شما در که نوراکی 600 رو بود پارتون کرد پراکش گرد سرکه ماما حضورش صدکه نوراکی ما رقم رستم یک سه داری رقم محمد 97 رقم 45 داری رقم نوراکی 6 هفت 900 داری کدوم میزنم شما یک دو سه چهار پنج شش هفت رقم 1 20 2 11 3 20 4 21 5 22 6 20 7 20 رقم 5 رقم محمد 97 باشه چرا پفتار چند دارم نوراکی میگن شش هفت گیرم 1200 در که آوزی مقصد رقم تمگیری 600 میمونه 1800 پرتفتی که 1200 من حوزی رقم بگیری که کم 600 میمونه هم خینه که توبری گرد نیست کم توبری سر فوریش همه پفتار 1 2 3 4 5 6 7 کدام میزنه آش شما چکو پلیسی برای چرا زیاد 200 میشه ایش 600 میشه رقم رستم یک سه 200 داری رقم محمد 97 400 داری رقم نوراکی 6 هفت 600 داری 1 23
da, se, 22, 4, 13, 5, 10, 6, 20, 7, 20. رقم 4 که آشو چوا پفتاره پفتاره اکای رستم یک دو 3200 داری اکای موها 97 45 4800 داری اکای نورکی 67 نوره 1 10 2 20 3 20 4 22 5 20 6 27 21 پفتاره پفتاره کردم اکای نورکی رقم 6 7 منفسه رقم 6 7 مرحمت 6 7 6 7 مرحمت شیرون 6 7 6 7 منفسه شیرون مرحمت 6 7 6
شعرهای مرمت 6-7 بنویسیم. رقم 6-7 مرمت. شعرهای 6-7 بنویسیم. مرمت شعر بچه ها 6-7. شعرهای 6-7 بنویسیم. بگیریم این رقم را کرتر هم بکشیم. دو رقم دیگر. 6-7 مرمت. شعرهای بنویسیم. 6-7 بگیریم کرتر هم بکشیم. شعر بچه ها دو رقم دیگر هم بنویسیم. خوشمدو مرمت 6-7. برادرای جون حرکت میکنیم. شعر بچه ها 6-7 بنویسیم. خوشمدو مرمت. شعرهای 6-7 300 روبل نرخی رقم 3800 روبله. برادرای جون مرمت 6-7. دو رقم دیگر 6-7 بنویسیم. شعر بچه ها مرمت
300 روبل نرخی رقم پریز 1800 روبل. یه حرکت برادرای جون 6 هفته می نویسیم. شعر های حرکت 6 7. مرحمت برادران. در رقم دیگه 6 7. برادرای جون یه حرکت چه؟ در رقم دیگه 6 7. برادرای حرکت چه 6 7 میگیرین کمتر هم میکشین. شعر هر 6 هفته می نویسیم. برادرای حرکت میشه 6 هفته میگیریم خاطر هم میکشیم. برای این کار رقم بود نمیشه ها. یه حرکت میکنیم 6 هفته میگیریم خاطر هم میکشیم. خوشمانده ما رقم 6 هفته میگیریم خاطر هم میکشیم. برادرای حرکت میکنیم 6 هفته میگیریم خاطر هم میکشیم. برای این کردن رقم بود نمیشه بودم پیش نمیرم. یه حرکت میکنیم رقم 6 هفته میگیریم برادرو. برادرای حرکت میکنیم 6 هفته میگیریم خاطر هم میکشیم. برادرای جون مرحمت 6 7 شعر حرکت است. 6 7 روی یک دیگه دیجدن نصیب خطر میبینه کی زده.
حرکت که بینه از چهر بچه 6-7 بگی کرده را میکشم. شهر بچه ها رقم 6-7 می نفسه میگیریم کرده را میکشم. شهر پاوانگو مرام. یا حرکت شهر پاوانگو می نفسه. شهر ناش 6-7 میگیریم کرده را میکشیم. 300 روبل ناخ کرده پریز از 800 روبل. مرامت خوشمند باشی نرس شهر بچه. برادری یا رقمی که رقم 6-7 می نسیم وزده سال میکنیم. خوشمالده بارم رقم 6-7 خوبیه. برادری جون رقم کنیم 6-7 می نسیم. کایسو سلام علیکم. و علیکم کایسو 6-7 Akay some type of tea. Tamam Akay. Cep kapat kartalam kaşıyım. Ama Akay dur sadama. Sevgilim. Akay su birçoğu da mı gördü Akay?
اکای یوسف اکای رستم یک ده سه 300 داری. اکای مومان 97 4 5 5 800 داری. اکای یوسف 67 600 داری. کدوم میزنه باشم. اکای یوسف جان دیدم اکا اکای یوسف جان واتساپ دیدم اکا 10 1 10 31 3 21 4 21 5 6 7 21 آخر میده 31 باشه چرا واتساپ چک شما اکای رستم پفتار اکای یوسف پفتار رفته همش خودشم اکای رستم یک ده سه 1200 داری. اکای مومان 97 4 5 5 200 داری. اکای یوسف 67 9 یک 10 11 3 20 4 12 5 21 6 11 7 آخر 5 که اکای مومان 97 من نوشتم پفتار رو اکای رستم پفتار همه پفتار میرم میکشمش اکای یوسف پول میپترم اکای یوسف پول پفتار Taş biner. اکای مومان 97 4 5 6 400 داری. اکای رستم یک ده سه 300 داری. اکای یوسف 67 600 داری. دیدم اکای کی هیچ نشد اکای شیوان شو اکای یوسف دیدم از چپا رقمی 1 12 2 10 3 21 4 22 5 20 6 20 7 11 همین چهار اکای مومان آشت چهار کم اومد
هفتاد اکای یوسف اکای رستم اکای رستم هفتاره دالچش کن اکای رستم نرسه که هفتار باشه 600 پرت اکا اکای مامان 97 45 7 600 داری اکای رستم یک سه نوده اکای یوسف 6 7 نوده کدام میزنه آش شوم رقم یک 21 رقم دو 23 10 4 20 5 21 6 20 7 21 هر سه دوارش رگی اکای رستم رقم 1 5 7 1 5 7 هر سه ده میکشم اکا کی واره خوش من نسته میدونم یک 5 7 1 5 7 رقم 1 11 ده رقم 5 21 ده رقم 6 10 ده رقم 5 و 21 رقم اومد ده کم آمده 45 تایی رقم 1 3 6 7 رقم 1 3 6 7 فکر کی پفتوری که یوسف که یوسف کتیا که محمدی
اکای یوسف اکای محمدی پرت اکای یوسف 1200 پرت اکای محمدی 300 روبل پرت اکای اکای یوسف اکای محمدی اکای یوسف اکای محمدی پول پرت نکو اکای یوسف اکای محمدی پول پرت نکو اکای یوسف کتی اکای محمدی گیجو شده اکای شروع نرمه نویسیم 1 2 3 6 7 شروع نرمه آمد 1 2 3 6 7 شروع نرمه آمد 1 2 3 6 7
شعر önerme arama. شگفت شده چی که یوسف همین پول خطان اجرا کنه. شعر önerme arama.
баробаро ҷон паноту ба худо иншоалло бо пага соатҳои 10 эфир мешавад ҳатасил кам фартон иншоалло бо мебинем. Акай Мамаҷон WhatsApp дар навис пултам